بچی، بیا اے، بیا اے، بیا اے۔ بیا من شمارا براں وتی لوگا۔ اے مئے لوگیں مہلبیں۔ مہلب، مہلب، اے سدرائے گونے۔ اے مئے ننکیں مہلبیں۔ مرچی طبیعت خراب ایں مہلبیں۔ اے کمیں بخار نی، نزلہ نی چاری۔ مہلب ٹاٹا اے کاں، وی بزاں۔ گو ٹاٹا۔ منی موموز بلوچا، بائیولوجی مولا باجی ءَ، شبی لائک، کمنٹ، فالو بکنتی۔ چی کہ مارا شمے سپورٹ باز ضرورت ہے۔ باز۔ شین من نظیر ہے، شین نکنا، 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 بیا، بیا، بیا۔ ما اشیں اتکیں چاچو رضوان ءِ کمرہ ءَ۔ اے چاچو رضوان مئے ایکٹر ایں، مئے بگ بگ ایکٹر ایں۔ اے منی کستری برات، ایشی گوشاں ہیرو، مسلم اور ہیرو۔ ماموانی پاد کنگا اتکا مہلب۔ اندے مہلب، ماما ءِ پاد کنگا اتکگے نا تو۔ صحیح ہے؟ اے مسلم ہے۔ مسلم، سلام دے منی ویوزاں۔ السلام علیکم۔ پلیز، مارا شمے باز، باز سپورٹ ضرورت ہے نی۔ مسٹر مان، پلیز سپورٹ کنتی۔ رضوان، رضوان۔ ایشی گوشاں وائر ایش نشکا۔ اے رضوان کمرہ ہے، رضوان مسلم ہے، رضوان مسلم وابنتے۔ نا؟ السلام علیکم منی یوٹیوب فیملی، شما چونے؟ ڈڈ جوڑ وشے؟ شما شی حلیم کچن ءَ چیکنگ، حلیم مرچی بنائینگی بیف بریانی۔ اے منی چک روشن اتکگ، میک اپ چارتی صوبے صوبے سرا۔ اے میک اپ باز شوقین ہے، باز۔ صحیح نا؟ اے من اڈی بنائینگا بیف بریانی، گوشت اشی منی پریں۔ صحیح نا؟ اے منی ٹماٹر آں، اے مسالہ آں، اے آلو آں، یعنی بٹاٹے آں، اے دانا پودنہ آں، اے ادرک لہسن آں، منی چک اسکول ءَ چہ اتکگاں۔ علینا کمے گرے۔ شکرا گوری ٹاٹا کنتے۔ عادل۔ منی چکا اسکول ءَ چہ گوری چے ورگے؟ شولا ورگے۔ نی من آلو ءَ جنگا نی نا، گوشت نرم بیتا، نی من آلو ءَ جنگا نی نا۔ اے کم سے کم کلو آلو آں، صحیح نا، اور 1.5 کلو منی گوشت بیتگاں، اور 4 کلو منی دان آں نا، 4 کلو پورا منی دان آں۔ بٹاٹا ءَ مان کناں نی، بٹاٹا ءَ یک دمے دیاں، زیادہ مگلائیں نی نا، بٹاٹا ءَ دمے دیاں۔ وی جب منی ویڈیو چالو بی نا، اے منی چک مزا آنا کئے۔ چی چاچو من بھی اوشتاں۔ بگو ٹاٹا، بگو چونے شما؟ بگو چونے شما؟ بگو چونے شما؟ گوری، گوری، گوری اگر، گوری چے ورگے؟ چی پچولا کجا گتا؟ ہاں۔ چچا، آلو اگری ہلکا دمے دے کے مسالہ، مسالہ سجن جنی نا۔ نی آلو دمے دے، اور نی مسالہ، مسالہ جنی۔ تھوڑا پیدارانی۔ کمی نزدیک بیا، منی گوشتا پیداری، بتا آلو پیداری۔ یہ ریسیپی ہے منی بریانی، یہ سندھی بریانی ریسیپی ہے۔ شمارا گوشتگانی من، بلے کسا گوشتی ہاں، نہیں۔ نی من چماٹہ مان کنگا۔ نیم کلو چماٹہ آں۔ اے دانا پودنا مرچا مان کنگا۔ صحیح نا؟ ایشاں بھی دمے دیں۔ صحیح نا؟ مسالہ انگو گڑا ہلکا سائیڈا کرنے، صحیح نا؟ سائیڈا کرنے گڑا دانا نی پرتے، گڑا دانا لاڑ دیں۔ دانا لاڑ دیں۔ درو میں چیز کرا، گڑا دانا لاڑ دیں۔ دانا لاڑ دیں۔ درو نا آپ دے۔ مسالے ہیں، شی بیچارے مسالے ہیں۔ شی توکا 3 چمچی بریانی مسالے ہیں، 3 چمچی چاٹ مسالے ہیں، 2 چمچی ہلدی ہیں، 3 چمچی گرم مسالہ ہیں، پیسا ہوا، 3 ثابت، آلو بخارے ہیں، صحیح نا؟ درستاں مان کنگا۔ نہ تو مورے، تو اصل مورے شاں۔ گوری ہمے دیسے من اورم سوچا تھا، انگا تیار نیا بلے۔ بیچارہ چنی وشی خوشبو آئے گی، قسم چنی وشی خوشبو، چنی وشی خوشبو آئے گی۔ من دانا مان کنگا نا، یہ پروسیس اسی نا، دان میں 3 کلو معلوم مارا گوشتا بھی۔ دانانی 3 کلو آ، نی دما دئیگا نے، صحیح نا؟ نی من دما دئیگا نے۔ من دما دئیگا نے، انسے مدے۔ دما چی دئیگا چی پہل، انگا۔ یہ ساری ہے۔ او شو والا بھی نتی، دان نہ پروشی، کہ نبی، بٹاٹو نہ پروشی، کلی کشی تالو ان تو کا بس ختم۔ انگا ملائیں، انگا ملائیں۔ اے دانا چانٹ۔ اے دانا چانٹ دا۔ ایشانی سرا دے۔ تی سگرا اخبار دے نا۔ ہاں جی، اے ملکا چے کنگ نہ لوٹی نا۔ ملکا محنت کنگ نہ لوٹی اے سر۔ صبر۔ سربرا دی۔ گڑا آرنگا، آرنگا دان تو جو گوشی خراب بی، بٹاٹا، گوشت، شورا نبی۔ اے رنگا نکلی، یک کنارے کنارے چہ کشے، انسے گنا تالا کنتے، گرما گرم مردمانی دیما دیتے، انشاءاللہ۔ گڑا شما وت گوشے، واقعی حلیمے ریسیپی صحیح ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی بریانی تیار بیتا ویورز۔ بچارتے، کلر بچارتے۔ گڑا کمنٹ تو منا بگوشے چون بنتگا نا۔ اے خوشبو باز وشی آئے گی۔ نی جب مہمان ورنتے خبر کپی مارا کہ وش آئیں، وش نہ نا۔ بگو، بیا منی ویڈیو لائک، شیئر، کمنٹ ضرور بکنتے، صحیح نا؟ حال دیتے منا منی بریانی چون بنتگاں، چون شما دوست بیتگاں، نہ بیتگاں۔ پلیز، پلیز، پلیز منی چینل سبسکرائب ضرور کنتے نا۔ منی چینل سبسکرائب ضرور کنتے۔ چینل منی سبسکرائب ضرور کنتے۔